مرحبا بكم في جامعة صفاقس. عماد القرقوري طبيب استشفائي جامعي بكلية الطب. العودة المدرسية والجامعية بعد الكونفينمون اللي صار لنا في الكوفيد باش نرجعوا امتحانات اللي نحضروهم، يلزمنا نحطوا كل الإمكانيات لطلبتنا وأساتذتنا والإطار الإداري والعمل باش ننجحوا الامتحانات هذه. بالتالي باش تشوفوا معايا البلان اللي حطيناه بالنسبة لكلية الطب بصفاقس اللي نجموا نطبقوه كذلك في المؤسسات الجامعية الأخرى بجامعة صفاقس. تابعوني وجاوا معايا نشوفوا السيركيو نتاعنا. Commençons tout d'abord par le plan général qu'il faut avoir et qui sera mis à la disposition bien clair à l'entrée principale de votre institution. Ce plan est composé par une porte d'entrée et une porte de sortie, ça veut dire marche vers l'avant. L'étudiant rentre dans les locaux, mais avant les locaux, ils sont dans des espaces dégagés avec éventuellement des tentes et des salles d'attente. Et puis, il rentrera 5 à 10 minutes avant le démarrage de l'examen dans la salle de l'examen. Mais ceci est obligatoirement, il doit être muni d'un masque avec une distance dans les queues lors de la prise de la température de 1 mètre minimum. هنا احنا في باب دخول لكلية الطب صفاقس. ما مكان الدخول نوفروا مدخل رئيسي يكون للطلبة ومدخل فرعي يكون للإدارة وللأساتذة. بعد ما خدينا له التمبيراتور نتاعو باش يقف في المكان هذا اللي هي خيمة يستنى فيها قبل ما يدخل الامتحان نقولوا ب15-10 دقائق. Pour prévenir et ne pas avoir des soucis pour cette Covid-19, dans le zone intérieure de l'examen, toujours il faut rappeler aux étudiants, voire même aux enseignants, qu'ils obligent vos étudiants à respecter la distance de 1 mètre à 1,50 m avec de garder le masque. C'est pas lors de l'examen, il va retirer son masque. Et toujours mettre à proximité les solutions alcoogènes pour ne pas avoir des infections dans le déroulement de l'examen. بعد ما كان الطالب في محطة الانتظار توا باش يدخل لمكان الامتحانات. Prenons le cas de notre faculté qui était répartie selon des zones. On a une zone 3, zone 4, zone 1 et zone 2. Donc une parmi ces zones est faite pour des personnes éventuellement qui ont la température dite suspect. Donc on leur préserve un espace. On ne va pas les priver de ne pas mettre l'examen, mais on va insister. Pas de téléphone, pas de café et le port de masque est obligatoire tout en gardant aussi les distances de 1 mètre. 4 أماكن zone 1, zone 2, zone 3, zone 4 هذا l'accès un peu principal. إذا ثم الإمكان كما توا عندنا في الكلية احنا في صفاقس في كلية الطب صفاقس عندنا دي كولوار كبار اللي عملناهم دي اوبن سبيس افيك دي كلوازون. تجهيز الأماكن تعديل الامتحانات موزع محلول الهيدرو الكوليك مع سلات مهملات باش نرميو فيها الوساخ نتاعنا. نبي الطاولة من قدام واللي وراه متر ونص. وهنا اجبارا ان القاعة نوفروها، يعني مثلا اذا ما عندناش الامكان كما كلية الطب لي اسباسات الكل قاعات مي تاع 30 تولي 15 ماكسيموم en gardant متر ونص ما بين الطالب والطالب. On peut ajouter une banderole à l'entrée principale dans laquelle on mentionne la distance, le respect de la queue et surtout aussi le respect des règles de l'hygiène dans les locaux des examens et aussi dans les locaux des toilettes avec l'utilisation des savons liquides, avec l'utilisation de l'eau coulante et dans les sages d'eau à garder une surface propre. En cas عندنا تلميذ أو طالب لقينا سخانته 38 ماناش باش نحرموه ما يعديش، دونك هنا بالنسبة لكليتنا وفرنا له مكان يجب يعدي فيه لكن ما يدخلش من نفس المدخل. وهنا نطلب منكم باش توفروا نفس الحديث هذا لمؤسساتكم. دونك الطالب مش عنده 38 نحرمه نقولوا ما تعديش. في صورة ما أنه أحد الطلبة أنه أعراضه أنها تجب تكون في الأكثر كوفيد، المركز اللي موجود في مستشفى الهادي شاكر بإمكانه أن يوفر له فضاء يعدي فيه الامتحان. وهذا بعد ما خذينا الأذن من منسق المركز الدكتور والأستاذ سامي كمون اللي هو في نفس الوقت عميد كلية الطب بصفاقس.
نجم نوفر لكم بعض المعلقات اللي فيها شنو لازمنا نعمل ما نعملوش، ولو حفظنا اللي هو ما تسالش. التفكير باهي وفي الإعادة إفادة. هنا يلزمكم تعلقوا هذوما اللافتات ولا ليزافيش اللي فيها ما يمكن نعملوه ولا ما يجوش نعملوه باش نحافظوا على سلامتنا. الطالب تخلي قاعد في الامتحان نتاعو بعد ما فات الحصة مش يخرج من القاعة ويغادر كليا المؤسسة من مكان الخروج ما هوش نفس مكان الدخول، معناها لازم نوفروا مكان الخروج من المؤسسة مختلف. بعد نهاية حصة الامتحانات هذيك يقع تعقيم القاعة. 2 العمل في التنظيف يلزم يدخلوا نمسحوا الطواول، نمسحوا البيبان، لي بواني نتاعهم، ونعملوا كيف تفريغ الحاويات ولا السلات المهملات اللي موجوده فيها بعض الفضلات الموجوده في القاعه. Ceci méritera tout le respect de les garder ces bonnes manières que cette Covid était venue pour nous faire rappeler que l'hygiène était une condition obligatoire pour réussir notre vie. Les circuits هذوما اللي تعملوا une fois installés. Le point focal في كل مؤسسة كما توا عندنا سي محمد بالحاج في كلية الطب بصفاقس اللي هو مسؤول وهو المباشر لكل الفونكسيونمون دو سي سيركوي. الختام انه حتى سيارة بتدخل من المؤسسات ما عدا الإدارية، يعني الطالب ما يجب يدخل كان على ساقيه. هكاك نوفروا أكثر سلامة لمؤسستنا ولطلبتنا والناس كل إن شاء الله تعدي المرحلة دي أكثر سلاسة وأكثر نجاح في نجاح هذه التجربة.